مجموعة المتميزون الإعلامية تقدم الآن كلمة ترحيبية الشيخ نافع بن ختيم المحمادي، فليتفضل مشكورا. الله يمسيكم بالخير جميعا. باسم يا عمي ذي صويلح أرحب نيابة عنهم بالجميع. الله يحييكم جميعا وبيض الله وجيهكم على إجابة الدعوة. ثانيا نحمد الله سبحانه وتعالى الذي من علينا بالأمن في هذا البلد الغالي نقيم حفلاتنا، وهذا توفيق من الله سبحانه وتعالى. نبارك للشيخ مشهور شيخ المحاميد على صدور الأمر السامي بختمه على القبيلة، ونقول له ألف مبروك. ثانيا نبارك للمهندس ملازم أول خالد بن عبد الله المحمادي على تفوقه وتخرجه بشهادة علمية ممتازة وحصوله على ملازم أول من كلية الملك فهد الأمنية، ونقول له إن شاء الله إلى المناصب العليا. خالد باسمنا احنا يا عمك الباقيين ذوي نافع جميعا نوجه لك الدعوة لإقامة حفلة لك إن شاء الله في هذا المكان يوم الأحد القادم، وأنت تستاهل جميع. ثانيا نوجه الدعوة للحضور، تشرفونا إن شاء الله في نفس الموعد، والله يحييكم جميعا. السلام عليكم ورحمة الله وبركاته.